هي گهر ۾ ڇا آهي؟ رڳو ڍونڍ پيل آهي. توبه اسان جو ته ساهه ٿو منجهي. جيستائين اهو ڍونڍ نه گهر مان نڪرندو نه، تيسين اسين سک جو ساهه ئي ڪونه کڻنداسين. ڌپ ويندي ڪانه. ها ها ها، چوين ڇا ٿي؟ مان ڍونڍ آهيان، ها. ڍونڍ به اڃا ڀلو هوندو آهي ۽ ڪنهن حلال جانور جو ته هوندو آهي. هتي ته حرام جانور جو پيو آهي. الله ڪو ڪڍيس. مان چوانء ٿي اهو کاري جهڙو وات بند رک ته ڏيان ئي نه منهن. ها سائين تنهنجو وات جيڪو آهي سو گلن جي کاري آ. آئون چوانء ٿي اهو ليڙي جهڙو وات نه کول نه کول هروڀرو ڏيان ئي نه پاچگي جو ليڙو. نه ڏي منهنجي بت کي باهه ساڙي نه رکائين. ها ساڙيندي. ڀلي سا به سهڻيء کي سونٽيء جي سرڻي. هيڻ خدا کي مڃ، خدا کي مڃ، منهنجي پچر ڇڏي ڏي، وڃ، وڃ وڃي حويليء ۾ مر. تو مون کان منهنجو پٽ کسيو آهي، ڏسجانء ويٺي، تيستائين توکي ڪونه ڇڏيندس، جيستائين تون او پٽ تي نڪ نه رڳڙيندينء. کڻان پوڙاٺي، ها؟ هڻي ته ڏس، تون اڳ ۾ ڦٻي آهين جو هاڻي ڦٻندين. اڙي مٿو ڪچو ڪري ڇڏينديسئين هروڀرو جو ڇو کٽي کنيو اٿئي.